موطني الجلال والجمال والثناء والبهاء. مدد مدد مدد. في رباء. نعم نعم، ارفع رجليك ارفع رجليك. والحياة والنجاة والهناء والرجاء في هواء. ضم تليفونك بجيبك. شو؟ بس هل أراك؟ نفس نفس على بس تفترقد عدل. هل أراك سالما منعما وغانما مكرما سالما منعما. بس على التسجيل ضبطته غير التسجيل الصح. بس فلوس بطل مع المي. بس سؤال بس لما جاء طلعت الدقة وش هاي. انا صدق اختنقت يا اخي. ولا تعرف تنقطع. صورة وكذا ولا يهمك. اول شيء السلام عليكم، طبعا اسفين على هاي السوالف اللي سويناها وياكم. لا حبيبي. تعرفني؟ لا والله. تعرف ديانتي شنو لا انا؟ والله. ليش ساعدتني؟ يا خوي شفتك مختنق غير خطية. انا مساعدة حلوة. انا اشكركم على هذا الشيء واشكر غيرتكم وفدوى قلبكم. اليوم الغيرة العراقية ولا واحنا اسفين على هذا الشيء طبعا اللي سويناه بكم فدوى قلبكم. هي هاي الغيرة العراقية. بس احنا جايين نشوف اخوي يشيل اخوك. يعني الشباب، اي والله صدق تعب. اسعد بطل. خدامتنا طبعا، واسفين مرة ثانية ومشكورين حبايب قلبي. اهلا وسهلا بك. موطني موطني الجلال والجمال والثناء والبهاء في رباء في رباء. والحياة والنجاة والهناء والرجاء في هواك في هواك. قوم عمي قوم. تعال تعال. عرفته من حبيبي احكي احكي حبيبي قلبي احكي احكي يا احمد. عادي عادي. ايه. لا. خوي خوي قوم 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 ما قوم ايه. جيب له مي جيب له مي. هذا مرجع مرجع بنشيل مرجع حسين. بس هذا مي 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 مي. موطني موطني بسرعة لا شربوا مي. لا فوق فوق. الجلال والجمال والثناء والبهاء في رباء. تعرف هذول؟ السلام عليكم. انا مرة ياكم. يعني انت لازم التليفون وشو جاي يسجل. اول شيء السلام عليكم. طبعا احنا اسفين للمرة الثانية هاي جاي يصير بيكم. شو رايكم بالفكرة؟ خوش فكرة والله حلوة. زين تعرفه؟ لا والله ما اعرف. تعرفه شنو ديانته؟ لا. ليش ساعدته؟ ما شفناه وقع وجينا. يعني شنو دفعك انه جاي تساعده؟ هو مو وقع يعني حتى يصير بيه هم وقع ما راح يجي يساعدني. هم يجي. طبعا احنا اسفين مرة ثانية وتعبناكم ويانا ومشكورين حبايب قلبك. خذوا قلبكم.